بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں ہاں تساں نا میزبان معین خلیل تے تکی رہے ہو تساں اپنا فیملی یوٹیوب چینل کوٹلی آفیشل۔ امید کرنا سو سارے ٹھیک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ جس طرح کہ اساں پچھلے تقریباً دو ایک ویڈیو اساں شادی نے حوالے نال کوریج کیتی سی۔ ساڑی اج آلی ویڈیو وی شادی نے حوالے نال ہی ہے۔ اج جیہڑی شادی ہے، اے ساڑے عزیز دوست وی ہے، بھائی وی ہے، عمر ناں ہے انہاں نا، سہنسہ کوٹلہ نال انہاں نا تعلق ہے۔ اساں اس جا پر آئے ہوئے ہاں تے اتھے ویڈیو نی کوریج کرساں تے باقی جہاں جتنے مناظر ہوسن خوبصورت، تے انشاءاللہ کوشش اساں یہ کرساں کہ ویڈیو پوری اساں جیہڑی ہے، جیہڑی ہوسی مانیاں نی رسم حنا، اے جیہڑی ہوسی نا ویڈیو ہے اساں الگ جیہڑی ہے نا انشاءاللہ اپلوڈ کرساں۔ تے باقی اگر براتاں نی تے دوئی جیہڑی ہوسی ولیمے نی، او انشاءاللہ جانا ہی کری نا او اپلوڈ کرساں۔ تے ہن اساں ویڈیو نی شروعات کرنے آں۔ تے باقی تے تساں کی پتہ ہے نا کہ ایک گاؤں نے رسم رواج کیسے ہونے۔ اج اساں ایک سمجھی لو شہر وچ آں سہنسہ۔ تے اتھے تساں کی رسم و رواج وی دساں تے ہن جلنے آں تے تساں ساڑی ویڈیو نے نال نال رہسو جی۔ میں تیرا جنا کردی، توں ادوں حد کردا۔ دیویں نہ جواب وے توں میری کال دا۔ میں رواں تینوں دسدا ہی نہیں سجن۔ اے امید کدے ساتھ نہیں او چھڈے گا، جان بن کے تو جان نہیں او کڈے گا۔ ہی نہیں۔ تینوں وار وار کردی آں فون، وجے رنگ ٹون، توں فون میرا چکدا ہی نہیں۔ وار وار کردی آں فون، وجے رنگ ٹون، توں فون میرا چکدا ہی نہیں۔ عشق تیرا، عشق مینوں سون نہ دیوے۔ عشق تیرا، عشق مینوں رون نہ دیوے۔ تیرے نالوں چنگی حسین کوئی نہ، تارے چن امبر زمین کوئی نہ۔ میں جدوں تیرے موڈھے اتے سر رکھیا، ایتھوں سچی سماں وی حسین۔ میرے دل کی یہ دعا ہے، کبھی دور نہ تو جائے، تیرے بنا وہ جینا، وہ دن کبھی نہ آئے۔ یارا تیری یاری کو میں نے تو خدا مانا، یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ، تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ، تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ تیرے جیسا یار کہاں، کہاں ایسا یارانہ۔ یاد کرے گی دنیا تیرا میرا افسانہ۔ میری زندگی سنواری تجھ کو گلے لگا کے، بیٹھا دیا فلک پہ مجھے خاک سے اٹھا کے۔ یارا تیری یار۔